السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته سڀ کان پهرين ايران کي ختم ڪرڻ چاهيون ٿا، يقيني بڻائينداسين ته آئنده ايراني قيادت آمريڪا يا اسرائيل کي ڌمڪيون نه ڏي. مجتبيٰ خامنائي ايران جي نئين سربراهه طور قبول ناهي، مجتبيٰ خامنائي پنهنجي والد جي پاليسي جاري رکندو، سپريم ليڊر جي چونڊ ۾ مون کي ڪردار ادا ڪرڻو پوندو. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي ٽرمپ وڌيڪ چيو آهي ته ايران جي فضائي ۽ سامونڊي قوت ختم ڪري ڇڏي آهي، هر ڪلاڪ ۾ ايران جي ميزائل ۽ ڊرون صلاحيت گهٽ ڪري رهيا آهيون، پاسداران انقلاب جا عهديدار ۽ سڄي دنيا ۾ ايراني سفارتڪار حڪومت کان ڌار ٿي وڃن. ايران جنگ بندي يا ڳاڙهن لاء ڪوششن بابت آمريڪي صدر جي دعويٰ جي ترديد ڪري ڇڏي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا ۽ اسرائيل جي حملن کي منهن ڏيڻ لاء تيار آهيون، آمريڪا سان سيز فائر يا ڳالهين لاء ڪا به ڪوشش ناهي ڪئي. ايران جي ڀرپور جوابي ڪارروائي، اسرائيل مٿان ميزائلن سان حملو، روسي ميڊيا موجب ايران تل ابيب تي درجنين ڊرونز ۽ ميزائلن سان حملو ڪيو. حملي ۾ جاني يا مالي نقصان بابت اڃا پتو ناهي پيو. ايراني ڊرونز جو خليج عمان ۾ آمريڪي ٻيڙي ابراهم لنڪن مٿان به حملو. پاسداران انقلاب جو چوڻ آهي ته اڃا هٿيارن جو معمولي استعمال ڪيو پيو وڃي، جديد هٿيار سامهون آڻينداسين جيڪي ڪڏهن به استعمال ناهن ڪيا. گڏيل قومن جي سيڪريٽري جنرل وچ اوڀر ۾ ڇڪتاڻ جي خاتمي لاء عالمي اڳواڻن کي ڪردار ادا ڪرڻ جي اپيل ڪري ڇڏي. انتونيو گوتريس چيو آهي ته هن وقت ايٽمي هٿيارن جي استعمال جو خطرو وڌي ويو آهي، عالمي تڪرارن سان فوجي خرچ وڌي رهيا آهن، جديد ٽيڪنالاجي تڪرارن کي وڌيڪ خطرناڪ بڻائي رهي آهي، ڇڪتاڻ جي خاتمي لاء عالمي اڳواڻن کي قدم کڻڻ گهرجن. ڦلجي اسٽيشن ۾ واپاري قرضين کان تنگ اچي خودڪشي ڪري ڇڏي، ڪمال ڳوٺ جي رهواسي پيرل پنهر مبينا طور ڦاهو کائي زندگي جو انت آندو، پٽ جو چوڻ آهي ته والد چوپائي مال ۽ ڀاڄي جو واپار ڪندو هيو، قرضين پاران تنگ ڪرڻ تي هن مجبور ٿي روزي جي حالت ۾ آپگهات ڪيو آهي.